یار آخر بندہ تھیا ہک ٻئے کوں ݙیدھے، عشق لڳ ویندے، دل اچ سک تھی ویندی ہے۔ پھر گنجا تھی ڳئے ساݙا۔ اچھا۔ عشق کماوݨا وݙا اوکھا ہے۔ اچھا جی۔ بندہ رو۔ دوستو، اگر آپ کو ہماری ویڈیوز پسند آئیں تو ہمارے چینل ولیج ہیرو کو سبسکرائب کیجیے اور ساتھ موجود بیل آئیکن کے بٹن کو پریس کرنا نہ بھولیں تاکہ ہماری تمام آنے والی نئی ویڈیوز کی اپڈیٹ آپ کو ملے۔ السلام علیکم سامعین، میں ہاں آپ the host Aamir عباس تے تساں ݙیدھے پئے وے یوٹیوب چینل ولیج ہیرو۔ سامعین، اڄ ہک میں بزرگ نال موجود ہاں۔ اے بزرگ نہیں بلکہ ہک ٻہوں وݙا عاشق ہے۔ انہیں اپݨی لائف دے وچ، اپݨی زندگی دے وچ ہک پاکستانی اداکار نال، جیڑھا کہ ٻہوں اچی سٹیج تے ہئی، اوندے نال عشق کیتا، عشق دے وچ ناکام تھی ڳیا۔ کیویں ناکام تھیا، سارا کجھ ایں کولوں اڄ ڄاݨدے ہیں۔ ایں کولوں جیڑھی ہسٹری ہے، اوندے بارے تھوڑا پچھدے ہیں کہ اے عشق دے وچ کیویں ناکام تھئے اور آوݨ والی انہاں دی زندگی انہاں واسطے کیویں میسر تھی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ بابا جی، کیا حال چال ہیں؟ ٹھیک ہو؟ شکر ہے بابا، خیر ہے، اللہ دا کرم ہے، ٹھیک ہے۔ بابا جی، تہاݙا ناں کیا ہے؟ نام لالو ہے۔ اچھا لالو، میں سݨیا ہے تیݙے علاقے والے کافی لوگاں نے آکھیا تیݙے عشق دے جیڑھے چرچے ہن، اڄݨ تک ہن پئے۔ تساں کیویں عشق کیتا؟ پاکستانی فلم انڈسٹری دی ٻہوں وݙی اداکارہ ریما خان نال تساں کیویں عشق کیتا اور کتھاں تہاکوں او ملی ہے پہلی دفعہ؟ پہلی دفعہ ملی ہے، سکول پڑھدے ہاسے اکٹھے۔ کیڑھے سکول تساں پڑھدے ہاوے؟ کالج اچ، مظفر گڑھ۔ اچھا، مظفر گڑھ کالج دے وچ تساں پڑھدے ہاوے۔ اچھا، اوندے نال کیویں تہاکوں عشق تھیا؟ تھوڑا ساݙے ݙسیسو ناظرین کوں۔ کیویں تھیا یار، آخر بندہ تھیا ہک ٻئے کوں ݙیدھے، عشق لڳ ویندے، دل اچ سک تھی ویندی ہے، دل اچ سک تھی ویندی ہے، دل اچ سک تھی ویندی ہے۔ پہلی دفعہ تساں اوکوں کالج دے وچ کیڑھی جگہ تے ݙٹھا اور کیویں ݙٹھا؟ او سکول اچ آندی، اسے سکول اچ ویندے ہاسے۔ اچھا۔ بس اتھاں دل لڳ ڳیا، ول اساں ہک پیر کول اپڑ ڳیوسے۔ اچھا، پہلی دفعہ تساں اوکوں کیڑھی جاہ تے ݙٹھا؟ تساں میݙے صحیح سوال دا جواب نہیں پئے ݙیندے پئے۔ کلاس دے وچ ݙٹھا، کہیں ہوٹل تے ݙٹھا یا کوئی دکان یا ایہو جہی جگہ تے تساں ݙٹھا تاں ہوسی، پہلی دفعہ تہاݙے اکھیں دے وچ او آئی ہوسی۔ یار، تہاکوں ݙسیا تے اسے سکول اچ ݙٹھا۔ اچھا۔ کالج اچ۔ کالج دے وچ ݙٹھا، اچھا۔ ہاں۔ اللہ دا بندہ۔ اچھا، ݙیکھ کے پہلی دفعہ کیا فیل تھیا؟ تساں بندے دا ہک مائنڈ سیٹ۔ بابا، الوینجے سلوینجے، آوݨ ونڄݨ ہوندے، ہک بندے نال الاوݨ ہوندے، ٻولݨ ہوندے، الیندے۔ اچھا، پہلی دفعہ کیڑھے طریقے نال تساں اوندے نال الیاݨے ہاوے؟ کیڑھی طریقے نال؟ ایویں الوا پوندے بندہ تھیا آخر، اچھا۔ کہیں طریقے نال الوا گھدے سے، بس جیویں الوا گھدے سے، الوا گھدے۔ اچھا، تہاکوں اوندے نال عشق تھی ڳیا، ول اے سلسلہ کتنے مہینے یا سال تک چلدا رہ ڳیا؟ اے سال ݙو سال چلدا رہ ڳیا۔ اچھا، اوں توں بعد تساں دل اچ آئی بھئی شادی کریساں۔ اچھا، شادی کریسوں۔ شادی کریساں، اچھا۔ شادی تے ول ایویں کوئی پیر کول اپڑ ڳیوم، میں کول، اچھا۔ آکھیوم بھئی ایویں شادی تھی ونڄے۔ میں پیر کوں نہ آکھ سڳیوم بھئی توں میݙے نال شادی تھیوے۔ اچھا۔ اوکوں آکھیوم پھل ݙے، اوندی شادی تھی ونڄے۔ اوں پھل ݙتا، 15 ݙینہہ شادی تھی ڳئی۔ اچھا۔ بس شادی تھئی، او میں دوا رل ڳیوم۔ بابا جی دا اے آکھݨ ہے کہ میں ہک جیڑھا پیر ہن، کوئی فیک پیر ہے، اوندے کولوں ڳیا کہ آکھیا میری جیڑھی ہے نا، ریما خان دی شادی تھی ونڄے۔ پیر کوں اے نہ آکھیوس کہ میرے نال تھی ونڄے۔ تہاݙے نال شادی نہ تھئی، 15 ݙینہہ بعد ٹھیک شادی تھی ڳئی۔ اوندے نال، ٻنہاں نال۔ اچھا، کہیں ٻئے بندے نال تھی ڳئی۔ ٻئے بندے نال تھی ڳئی۔ اچھا۔ اساں رل ڳیوسے۔ ول اوں توں بعد، شادی توں بعد کیا تھیا؟ شادی بعد پچھے کیا تھیوے، اساں تاں عشق اچ مر ڳیوسے۔ اچھا۔ ہاں، اللہ دا بندہ، پچھے بس ہر شے رل ڳئی ساݙی۔ اچھا، تساں پڑھائی چھوڑ ݙتی یا کالج دے رہ ڳئے؟ چھوڑ ݙتوسے، ہر شے بھل ڳئی ساکوں۔ اچھا۔ عشق دے وچ تساں پاگل تھی ڳئے؟ پاگل تھی ڳیوسے، چلے ڳیوسے۔ اچھا۔ لڳے ڳیوسے اپݨا گھر، کہیں ویلے ونڄوں، کہیں ویلے ونڄوں ہی نہ۔ اچھا، گھر ہی نہ ویندے، تساں کتھاں رہ ویندے ہاوے؟ بس تے سڄݨ کول، ٻئے کول۔ اچھا، اوں توں بعد تہاکوں اڄݨ وی اوندی یاد آندی ہے؟ آخر آندی تاں ہے، جیندے بندے کوں تاں آخر ہک سڄݨ یاد آندے۔ اچھا۔ جی۔ اوں نہ سوچا ہوسی جس ٹائم تہاکوں چھوڑ کے لڳی ڳئی، شادی اوندی تھی ڳئی؟ سوچݨا ہی وت تک پتہ ہے۔ رن دے وچ کی وفا ہے، رن دے وچ کی وفا ہے، رن دے وچ کی وفا ہے۔ اچھا، رن دے وچ وفا کائنی۔ تساں ول سکول چھوڑݨ توں بعد کتنے سال بعد اپݨی شادی کیتی؟ کوئی 4-5 سال بعد کیتی۔ اچھا۔ بس شادی تھی ڳئی، او چس تاں نہ رہ ڳئی، بس گزارا تھیندا رہ ڳئے۔ اچھا، مطلب تہاݙی او جیڑھی پسند دی شادی ہے، او نہ تھئی؟ نہ تھئی۔ اچھا۔ ٻئی شادی کیتوسے، سوتر نال شادی کیتوسے۔ اچھا۔ کئی سالاں بعد اللہ اولاد ݙتی ہے۔ اچھا۔ شکر ہے، بس بھڳیندے ودے ہیں، اللہ دا شکر ہے ہݨ۔ اچھا۔ نیاݨے کماندے پئن۔ صحیح ہے۔ اساں کھاندے پئے ہیں۔ اچھا۔ اللہ دا احسان ہے، شکر۔ اچھا، ٻیا کوئی ایہو جیہا واقعہ اوندے چھوڑݨ توں بعد تہاݙے نال پیش آیا؟ چا پیش آوے، ݙیکھو تاں سہی سر گنجا تھی ڳئے ساݙا۔ اچھا، تہاݙا سر وی گنجا تھی ڳئے۔ اوندے بارے سوچ سوچ کے او کتھاں ہوسی، کیویں ہوسی۔ کیویں ہوسی، کیویں نہ ہوسی۔ اچھا۔ اے تاں ٻہوں برا کیتا ہے پاکستانی اداکارہ ایما خان نے تہاݙے نال۔ ہݨ آوݨ والی جیڑھی تہاݙی زندگی ہے، 10 سال، 20 سال، 50 سال، اوندا بارے تساں کیا سوچیا ہے کہ ہݨ اوکوں یاد کرݨا یا نہیں کرݨا؟ بس ہݨ کیا یاد کرݨے بابا، نسے یاد کریندے۔ یاد کرینے تے ٻہہ وینے۔ اچھا۔ ہاں، بس چھوڑو پرے ایں ڳالھ کوں۔ اچھا، تہاݙے دوست تاں تہاݙے کول پچھدے ہوسن کہ عشق کیتا ہے، کیویں عشق کیتا؟ ہݨ تساں انہاں کوں ول کیا جواب ݙیندے ہو؟ تساں وی کہیں نال عشق کرو یا نہ کرو؟ نہ، اساں ہٹکیسوں، کہیں نال نہ کرائے عشق۔ اچھا۔ ساݙی کار رل ویسو۔ اچھا۔ ہاں، کوئی حال نہ ہوسی۔ اچھا۔ ہاں، بالکل۔ اچھا بابا، ہݨ تساں سݨݨ آلیاں کجھ آکھݨا چاہسو جیڑھے تہاکوں ݙیہدے پئن؟ کیا آکھوں؟ ایہو آکھیے سے ہٹکیسوں، عشق برا ہی وے۔ اچھا۔ عشق کماوݨا وݙا اوکھا ہے۔ اچھا جی۔ بندہ رل ویندے، ہر شے برباد تھی ویندی ہے۔ کیا پلے پوندے؟ کجھ ہی نہیں پلے پوندے۔ اپݨی شے کم آندی ہے بابا۔ اپݨا رزق اپݨے کم، اپݨی اولاد اپݨے کم آندی ہے، ٻئے کہیں دی کم۔ چلو ٹھیک ہے بابا جی، تہاݙے نال مل کے ساکوں ٻہوں اچھا لڳے۔ تساں ہک نوجوان نسل کوں سبق ݙتا ہے کہ جیڑھا نا عشق ہݨ نہ کرائے۔ بابا جی وی عشق کیتا اور ناکام تھی ڳئے۔ ناکامی توں بعد انہاں دی جیڑھی ساری لائف ہے او برباد تھی ڳئی۔ اچھا، چلو ٹھیک ہے بابا جی، اللہ حافظ، تہاݙے نال مل کے ٻہوں اچھا لڳا۔ دوستو، اگر کوئی ساݙی ویڈیو اچھی لڳی ہو تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور نال بیل آئیکن کوں دبیسو تاکہ آوݨ والی ہر ویڈیو تہاݙے تک پہنچ سکے، اور کمنٹس دے وچ اے ضرور ݙسیسو کہ عشق کرݨا چاہیدا ہے یا نہیں۔ والسلام۔